پنڌ ڇا لڪايان. مون توکي انصاف ۽ امن جو رستو ڏيکاريو آهي، نفرت ۽ ڌڪار جو نه. منهنجي دل ۾ انتقام جي آگ ڀڙڪي رهي آهي اما. اها باهه بهادر يا دلاور خان جي خون سان ئي اجهامي سگهندي. نه ته مان پنهنجي ئي پورن ۾ جلي خاڪ ٿي ويندس اما. بهادر انسان برائي جو بدلو ڀلائي سان ڏيندا آهن. مان سوچ جي سوريء تي لٽڪيل هڪ لاش آهيان اما. هڪ طرف مرحوم ادا جو ڀٽڪندڙ روح انتقام لاء رڃ ۾ رڙندو ٿو رهي ۽ ٻئي طرف تنهنجي سکيا منهنجي ارادن آڏو ديوار بنجي وئي آهي. مان ڪهڙي وهه وڃان؟ ٻڌاء اما، مان ڪهڙي وهه وڃان؟ انور پٽ، تو ڪڏهن منهنجي دل ۾ ليئو پائي ڏٺو آهي؟ ان دل ۾، جنهن کي زماني زهر کان سواء ڪجهه نه ڏنو آهي. منهنجي گهايل روح کي گهوري ڏس، جنهن ۾ توکي اماس جي ڪاري رات رڙندي نظر ايندي. منهنجي دل ۾ ڏکن جا ڏنڀ آهن، پر مون ڪڏهن به زبان سان اف نه ڪئي. منهنجي آسن ۽ اميد هوا جي هڪ ئي جهوٽي سان اجهامي ويا. خوشين جو گلشن اکين اڳيان ئي ويران ٿي ويو. پر مون لڙڪ پي ڇڏيا، ان لاء ته تون هڪ ڏينهن ضرور جوان ٿيندين ۽ منهنجي اپاهج زندگيء جو سهارو بنبين. اما! نفرت سان نفرت ڪڏهن ختم نه ٿيندي آهي انور. نفرت کي مارڻو اٿئي ته کيس پيار جي پناهه ڏي. مان تنهنجي آڏو زبان کولي نٿو سگهان اما، پر منهنجي دل منهنجي وس ۾ ناهي. تڏهن به مان تنهنجي خاطر ڪا به اهڙي ڳالهه نه ڪندس، جنهن سان توکي ڏک پهچي. منهنجو توسان اهو وعدو آهي اما. فضيلت ڪر مار پوي اک ٿي ڪڍي انهي جي گهڻو چوڻ ڇا ٿي چاهين. ڇا هي جهنڊيء مئا مئا ٻوڙو آهين ڇا؟ مان تو هن جو به ڪو نالو هوندو ني سڀاڳي. سڀاڳي؟ منهنجو نالو هير آهي هير. معاف ڪجئين سڀاڳي ته مانجي ماء جو نالو آ. هي مئو ته ڪو چريو آهي. نه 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 چريو ته مانجو پيء متيرو مستانو آ. مان ته رانجهو آهيان ۽ تون ته هير آهين ني. ته ڇا هي ڪوڙ ٿي ڳالهائي؟ هاء هاء ته پوء واه واه پوء هل ني لکي در. معاشي کي لٽي اٿئي پنهنجي. اڙي خاموش! اڙي منهنجي سهڻي من موهڻي صورت ڏسي ته ڇوڪريون غش کائي بيهوش ٿي ڪري پونديون آهن. واه شڪل لنگهور جهڙي ۽ نخرا. اڙي او گرڙ پکي! خبردار جو منهنجي حسن جي شان ۾ گستاخي ڪئي اٿئي. هي ڀلي چوي کنڀي مون هن کي اجازت آهي. چئو چئو ني. هيء ڀلا ڇو چوي؟ انهيء ڪري تون ڇو ٿي سڙين؟ انهيء ڪري جو هي هن جو چنڊ ۽ منهنجو ستارو پاڻ ۾ ٻئي ملي ويا آهن. ڇا مطلب؟ اي مطلب اهو ته تون هير آهين ۽ مان رانجهو. اڄ کان صديون اڳ پاڻ هڪ ٻئي سان محبت ڪندا هئاسين، پر پاڻ ٻنهي جي وچ ۾ هي ظالم سماج، هي ظالم سماج اچي ديوار بڻجي بيٺو. الائي توکي ياد آهي يا ڪونهي. ايمان سان، ايمان سان ڇڏيو. واهه هير تنهنجا ڀاڳ ڀلارا، تنهنجي لاء ته رانجهو پيدا ٿي پيو. ڇڏ چو، منهنجي هڪ ڳالهه ٻڌ، مان هڪ باغ ڏسي آئي آهيان. اڄ ميوو پٽينداسين. هل گدڙ آيو مڻيار آيو. هي سڳيون، هي ڦڻوٽا، هي پائونڊر، هي روڙيء جا. مان تو تون ته صفا پنهنجي پيء تي ويو آن. دنيا جي ڪا خبر ٿي؟ بابا مان کي اهڙيون شيون ڏسي ته شرم ٿو اچي ني. شرم؟ شرم کي وري هن گهر جي ڊريس ڪنهن ڏني؟ مان کي ڪهڙي خبر؟ وڏو تون آن مان. تون نالائق آن. آهيان. تون بيوقوف آن. آهيان. تون گڏهه آن. پر پٽ ته تنهنجو ئي آهيان ني. مان تو مان ماري ماري ڌاڻا ڪڍي ڇڏيندومانء. ابا ڏسو ڌاڻا ٿو ڪڍي. اٽو ڪڍ اٽو، گهر ۾ دٻو خالي پيو اٿئي. دٻي جا پٽ. نالو اٿئي الله جو، هي جهولي اٿئي. اڙي منهنجي جند ڇڏ ته ڌنڌي تي وڃائين. مان تو مان سوئر بڻائي ڇڏيندومانء. هرگز نه بابا، هڪ ٻيلي ۾ ٻه شينهن ڪيئن رهنداسين؟ اڙي روهڙيء جا، مان تو تون ته مهنجا به ڪن ٿو ڪپين. ٻيو؟ چڱو چڱو، زائفن لاء ته مساڳ، مسي، سڳيون، ڪنگڻ الائي ڇا ڇا کڻي کنيو ٿي. مردن لاء به ڪجهه کڻندي يا نه؟ بابا هي تو وارو زمانو ناهي، اڄڪلهه جا مرد ٿيندا ٿا وڃن رناڻا. چاقن ڇرن جي جاء تي پڇن ٿا فلمي اداڪارن جا فوٽا. ۽ خنجر خردم جي جاء تي گهرن ٿا فلمي گانن جون چوپڙيون، باقي تو جهڙن رٽائرڊ مردن لاء حڪيم اجمل جا اهي نسخا. چڱو چڱو، ماڻهي نه ٻڌي وٺي، مان کي چيزان ڳڻڻ ڏي. ڳڻ. هڪ، هي ٻه، هي ٽي. رانجهن پيء. او جيء، مٺو کير پيء. چريء جي ڌيء، من ڇا ٿي چوين؟ مان چيو، هي چيزان روز روز ڇو ٿو ڳڻين؟ من ان لاء ته تنهنجو هي جنتيء لٿل پٽ آهي نه، ڪاٿي حساب ڪتاب ۾ رولو نه ڪري. ڏسين ٿي اما؟ هاء هاء، مئا ماريا، تاڪي نڪتا، تون مانجي پٽ کي بي ايمان ٿو سمجهين؟ مان وڃان ٿي ماء وٽ. هل پٽ. هل لٽر. اڙي ترس، مان تو من بي ايمان جي ڳالهه ته سمجهه ني. مان جيڪي ڪجهه ڪريان ٿو، ان ۾ مانجي عقلمندي آ. مانجي سياڻپ جي ساراهه ته مرحوم جمال خان به ڪندو هو. مان تو رئيس جمال خان تنهنجي تعريف ڪندو هو. مان مولن تي به ڪوڙ ٿو ڪرين. اڙي چري، جي نه ڀوتار جهڙو هجي ها ته مان پڇائي ڏيکاريانء ها. خير، هاڻي جڏهن نه مرنداسين ته بهشت ۾ پڇائي ڏيکاريندومانء. مان چيو مئا مري تون، مان ڇو مران؟ هه. امال لکي در. ڪمال آهي، هي ميوو ڪير پٽي ويو؟ اڳ ته ڪڏهن به اهڙي ڳالهه ڪانه ٿي. اڙي هي مان جي منهن ڇا ڳالهائيندو پيو وتين، موڳا؟ ڪجهه سمجهه ۾ نٿو اچي رانجها. تنهنجي سمجهه تي ته ٿي ويو آ مهانگائيء جو اثر. هي وٺ بينا. وڄاء لهرو، ٿين چهرو ته گين گنڙ گن گين گنڙ گن گين گنڙ گن. رانجها او رانجها، هي وقت چرچي جو ڪونهي. ڏس، باغ مان ڪير سڄو ميوو پٽي کائي ويو آهي. اڙي گهوڙا، اڙي گهوڙا ڙي، الا ڙي، بابا ڙي، مان کي مان کي ته اڳي ئي ڊپ هو ته هي باغ ئي ڳرو آ. ڳرو آهي؟ ها ها، اتي جنن، ڀوتن ۽ آسيبن جو ٺڪاڻو آ. بابا پنهنجي ٿئي هاڻي الاء آهين، پاڻ هاڻي هلون ٿا. چڱو موڪلاڻي ڪانهي. پر ڳالهه ته ٻڌ رانجها. تو کان وڌيڪ رانجهي کي پنهنجي جان پياري آ. پاڻ ته وڃون ٿا لکي در. تعويذ لکائين. سلام عليڪم. آئو راڻا ڪريون قرب ڪان آئو راڻا. اسان سان هوندينء ته اهڙا مزا ڪندينء. واهه نوران، اسان جي منت ڇٽي رڳو پنهنجي تعريف. تنهنجي تعريف ڪندو اهو لکي در وارو، اهو وري ڪير آهي؟ اهو ئي منهنجي هير جو رانجهو، ٻيو وري ڪير؟ هل بي شرم. اڙي هڪ ڳالهه چوان؟ اهو موتو تي عاشق ٿي پيو آهي. عاشق ٿي پنهنجن تي. دل ۾ خوش، ٻاهران غصو. هو آيو اٿئي مستانو. دلدار سڄڻ دل کي تو ديوانو بنايو. دنيا ته انهيء راز کي افسانو بنايو آ. ها مان مستانو ديوانو آهيان، پروانو بيگانو آهيان، ويرانو مسافر خانو آهيان. هڪڙو ڪمرو خالي اٿم، رهندينء ني؟ هل هل. منهنجي هير، پنهنجي رانجهي کي بچاء. ڇا هي مئا؟ مان تو اڙي بچاء ني. ڪنهن کان؟ جنن کان، ڀوتن کان ۽ هنن آسيبن کان. مئا وڏو جن ته تون آهين. No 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 هو ته منهنجو پيء متيرو مستانو black and white and sons آهي. بليڪ اينڊ وائيٽ اينڊ سنز آهي. اڙي اڙي ڪجهه خبر اٿئو هاڻي هي نوان انگريزي جن نڪري جيڪي ڏينهن ڏٺي جو ميوو پٽي کايو ٿا وڃن. ميوو پٽي ٿا وڃن؟ ها ها ميوو پٽي کايو ٿا وڃن. اڄ ميوو پٽي ويا آهن سڀاڻي ڳچي پٽي ويندا. ڪنهن جو ميوو پٽي ويا آهن؟ ڪنهن جو ميوو نه، انور جي باغ مان ميوو پٽي ويا آهن. انور؟ ها. ڪير انور؟ هاء ڪير انور؟ منهنجو دوست انور. سهڻو، سريلو، جوان، پهلوان مڙس آ. جي ٿا لڳن چور هٿ ته ايمان سان لوهه ڪڍي ڇڏيندن. اها ڳالهه آهي. سڀاڻي مان اڪيلي ويندس. ڏسان ته ڇا ٿو ڪري اهو انور جو ٻچو. هاڻي ڏسان ته ڪير ٿو ميوو پٽڻ اچي. اچو هلو. نه بابا مان نه ٿي هلان، مون کي ڊپ ٿو ٿئي. چڱو توهان گهر هلو، مان اڪيلي ٿي وڃان. ڀلي. چور چور پڪڙ پڪڙ چور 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 ڪير آهين تون؟ مان مان. ها ها تون، ٻيو ڪير؟ مان نوران آهيان. مان نوران آهيان. هت ڇو آئي آهين؟ دراصل ڳالهه هن ريت آهي ته. دراصل ڳالهه هن ريت آهي ته تون چور آهين نه؟ نه نه مان. خاموش! چور ڪنهن جاء جي، هينئر ٿو توکي ٿاڻي پهچايان. چور ڪٿي جي؟ ڇڏ منهنجو هٿ، نه ته شور مچائينديس. بچاء! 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 اي، هڪ چوري ٻي مٿان سينه زوري. هڪ نوجوان ڇوڪري سان مذاق ڪندي توکي شرم نٿو اچي؟ بچاء! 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 اڙي اڙي اڙي، هي ڇا ٿي ڪرين؟ خدا جي واسطي بس ڪر. بس ڪيان؟ هڪ شرط آهي. مون کي تنهنجو هر شرط منظور آهي، هاڻي تون بس ڪر. شرط هي آهي ته مون کي تون هر روز ميوو پٽڻ ڏيندين؟ ڏيندس بابا، ضرور ڏيندس. پنهنجي هٿن سان پٽي ڏيندين؟ مان توکي پنهنجن هٿن سان ئي پٽي ڏيندس. ٺيڪ آهي ته مان پوء سڀاڻي وري ايندس. ڀلجانء نه. نه نه، هرگز نه ڀلجندس. مان تنهنجو انتظار ڪندس. نوران الائي ڇو دير ڪئي آهي؟ نوران خير ته آهي؟ توهان مون کي سمجهيو الائجي ڇا آهي؟ اهڙا موڳا ته مون کيسي ۾ رکيا آهن. پر آخر ٿيو ڇا؟ ٿيندو وري ڇا؟ مون کي ڏسي پيرن تي ڪري پيو. هٿ ٻڌي چيائين، مان غريب آهيان، منهنجي حال تي رحم ڪيو. پوء؟ مون چيو، هرگز نه، نوران مان آهيان، شرافت سان هر روز ميوو ڏيندو ڪر. پوء ڇا ٿيو؟ ٿي. اهڙو دڙڪو ڏئي آئي آهيانس، اهڙو دڙڪو ڏئي آئي آهيانس. اڙي ڪٿي دل تي نه ڏئي آئي آهينس؟ هم. نوران! جي اما. اما، دراصل ڳالهه هيء آهي ته. ها ها ڌيء، ڇا ڳالهه آهي؟ ڇا ڳالهه آهي؟ ها هاڻي هوء هينئر آهي نه، ان جي ماء سخت بيمار آهي. بيمار آهي؟ هم، هن کي ته 10 سال ٿيا ته مري وئي. مري وئي؟ ته پوء سندس پيء هوندو. اچي ٻير کاء ۽ ٿڌا ساهه ڀر بابا. اڙي اها ڳالهه ناهي، هي ميوو تپيدار کي ڏيڻو اٿم. واهه اڙي حاتم تائي جا پٽ، هي بک جو ٺيڪيدار تنهنجي نظر ۾ ئي ناهي. پر يار ڏس ته سهي، هيء مهل اچي ٿي پر همراهه جي ڪا پهري ڪونهي. همراهه جي ڪا پهري ڪونهي، مان ٿو لهي اچان همراهه جي پهر، تون ويهي هتي اٽي ڏڪر کيڏ، متان ڏوهي لکيدر ها. السلام عليڪم يا اهل القبور. وعليڪم السلام يا مٿي جا سور. جي حضور پرفتور منهنجي اکين جي نور ڪاٿي آ مانجي جنت جي حور هجي آ ناڻو ته هلون آ شڪارپور پر ڇا ڪيون ٻئي آهيون پئسن کان مجبور. منهن ۾ اٿئي ڌوڙ. الحمدلله. ڇو ٿي آن مغرور، مون کي پل پل پون ٿا پور. بڪ بند ڪر، مقصد بيان ڪر. بيان جاري آ حضور، بيمار، بيقرار. توهان ٻنهي مان ڪير آ تپيدار؟ تپيدار؟ ها ها تپيدار، خبردار، هوشيار. ٿئي پيو تنهنجو اتي انتظار، ويٺو آ هڪ بندو بيڪار، جنهن کي ڪم نه ڪي ڪار. سمجهي وئين منهنجي سرڪار؟ ڪڏهن؟ اڙي هل ني، پاڻ به هلي وهون ونگار. هلڙي مردار. ڇڏ تڪرار، ڏي ڪجهه پيار، ته ڪريون ڪجهه وڻج واپار. مان تنهنجي لاء ڪيتري دير کان ميوو جهليو بيٺو آهيان. ٺيڪ. هر روز ميوو پٽي ايندس. هاڻي ته تون ڪنهن سان شڪايت نه ڪندينء نه؟ سوچينداسين. ڏس، منهنجي ماء ڏاڍي سخت آهي. ان کي خبر پوندي ته مون کي ماري وجهندي. ته تون بزدل به آهين. نه نه اهڙي ته ڪا ڳالهه ناهي پر. ڪوڙو به آهين. ڏس نوران، تون منهنجي مجبوري مان فائدو وٺي رهي آهين. ماء جو ڊپ نه هجي ها ته جيڪر مان. ڇا ڪرين ها تون؟ ٻڌاء ٻڌاء ڇا ڪرين ها تون؟ ها. ڪجهه به نه، ڪجهه به نه، ڪجهه به نه، تون ته منٽ ۾ ناراض ٿي ويندي آهين. مون کي ڏي ميوو، مون کي دير ٿي ٿئي. اچ هي وٺ. نورا. گداريان گداريان هو نه. رانجها، چڱو ٿيو تون اچي وئين. مون توکي هينئر ياد ڪيو هو. تنهنجي حياتي ته شيطان جيڏي آهي. اڙي مان تو مان کي نه ڇيڙ نه ته مان روئي پوندومانء. ڇو يار، خير ته آهي. هي ٻوٿ ڇو ڀيلو ڪيو اٿئي؟ اڙي اهڙي حياتي کان ته موت ڀلو آ ڀائي. ڇو خير ته آهي. ٻڌاء ڳالهه ڇا آهي؟ اڙي چيومانس مان کي نه ڇيڙ نه ڇيڙون درد مندون ڪون. اڙي نه جاني دل سي ڪيا نڪلي ڀلا نڪلي برا نڪلي اڙي نه جاني دل سي ڪيا نڪلي. ماٺ ڪر ڪٿي اندران امان نه نڪري. اي اڄوڪي تاريخ ۾ ته ڪونه ٿي نڪري. ها تون هير سان ڪاوڙيو آهين ها. اها لڳي ني ٻڌاء. اڙي هير جي تير ته هي منهنجا حال ڪيا آهن يار. هي منهنجو پيء آ ني. هي خدا جو قسم آ منهنجي عشق کي فلاپ ڪرڻ لا ايمان سان 24 ڪلاڪ سندرو ٻڌيو بيٺو آ. تنهنجو پيء يعني ڪي مستانو متيرو مانجو فادر. خدا جو قسم آ ايمان سان تنهنجي سر جو قسم آ. هي. منهنجو سر جو قسم نه کڻ. اڙي تو ڪو ماني جو قسم کڻان ڇا؟ ماني ڀلي کاء، منهنجو قسم نه کاء. اڙي نه ٿو کان. خدا جو قسم آهي منهنجو پيء نه هجي ها ته لکي در جي چونڪ تي وڃي گولي هڻان ها گولي. ڏاڍو سڙيو ويٺو آهين. اي مان کي ته برهه جون باهيون آهن تون ٿو چئين سڙيو ويٺو آهان. هاڻي بڪ بڪ ڇڏ، اصل ڳالهه ٻڌاء ته ڇا آهي؟ ابا ڪهڙي ڌوڙ پايان يار. مون تو جهڙا ته تياري ڪيا هير سان ملڻ جي. ته وستيء ۾ ٺپ بابو بيٺو آ اڳيان، الائي ڪير ٿو ٻڌائيس. ڏاڍو شوق اٿس جاچوسيء جو. هل لکي در. ڪٿي جهوني به ڪا تاڙي آهي ڇا؟ اي جهونو ٿو تاڙي. هڪڙي گهر ۾ بلا اٿس سي نٿو سنڀالي سگهي. في الحال دلاور خان جهوني کي تاڙي ويٺو اٿئي. دلاور خان؟ پر توکي ڇا ٿا نه؟ دلاور خان جيڪڏهن. ڪير آهي هي؟ هي دلاور آهي، ڏاڍو ظالم آهي. هم، ته هي آهي دلاور. مون کي ته هن جي ۽ ترس. اي ڇوڪري، توکي خبر آهي مان ڪير آهيان؟ ڪير آهين تون؟ ڀوتار سان گستاخي ڪرڻ جو نتيجو خبر اٿئي ڇا آهي ڇوڪري؟ ڀوتار جي نالي کان وڏا وڏا ڌاڙيل ڊڄندا آهن. تون چپ ڪر چمچا. بابر، اسان هن کي حسن جي صدقي معاف ڪري ڇڏيو. ٿورو مرڪي ته نهار جاني. زبان بند رک وڏيرا. ڳوٺ جي نياڻين کي ڇيڙيندي توکي شرم نٿو اچي؟ هو هو هو. بابر، ڪير آهي هيء جلپري؟ ڀوتار جو راڄ آ، چوڙيو، ماڻيو، عيش ڪيو. تون چپ ڪر. شرافت سان هتان هليا وڃو، نه ته مون کان برو ٻيو نه هوندو. هون. خبر ناهي ڇو نورا نه آئي. تون؟ جي مان. سائين جن کي ڪو اعتراض آهي؟ مان توسان نٿو ڳالهايان. جڏهن به اچين ٿي تنگ ٿي ڪرين. نٿو ڳالهايان. تون مون کان زور ٿيندين؟ ٻيو نه ته ڇا تون مون کان زور ٿيندين؟ هه زور ٿي ٿئي. زور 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 مون کان ڪيسين ٿيندين زور هاء زور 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 مون کان ڪيسين ٿيندين. سيني سان لڳائيندس. جهلي مان توکي پنهنجي سيني سان لڳائيندس. تنهنجي ڳچيء ۾ سهڻيون ٻانهون سهڻل پائيندس. ٻاڪا ڪڍي ڀل مچائين ڀل شور، هاء زور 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 مون کان ڪيسين ٿيندين زور. مون کي تون سهڻا ڇا سمجهين ٿو ڪمزور، هاء زور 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 مون کان ڪيسين ٿيندين زور. گيسيون ڪرڻ کان به جند نه ڇڏينديسان. گيسيون ڪرڻ کان به جند نه ڇڏينديسان. پر ڪيئن ٿيندي پر هينئر نه ڏينديسان. عرض ته تنهنجي نه ٿيندو ڪجهه غور، هاء زور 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 مون کان ڪيسين ٿيندين زور، هاء زور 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 مون کان ڪيسين ٿيندين زور. مون کي تون سهڻا ڇا سمجهين ٿو ڪمزور، هاء زور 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 مون کان ڪيسين ٿيندين زور. تنهنجو منهنجو ته روحن جو رشتو آهي چريا. ها سچي، سڀاڻي رات اسان جي قبيلي وارا جشن ملهائيندا. ڏسڻ ايندين نه؟ نه نورا، امان مون. انڪار نه ڪر. پر مان. مان تنهنجو انتظار ڪنديس انور. پيار اٿئي ته ضرور اچج. نورا. تي مان تو مان تو پيار ته سڄي قبيلي جو ٺيڪو ٿوري کنيو اٿم. منهنجي ڪري ئي اچجين، توکي منهنجي سر جو قسم. هي سر جو قسم ٿي ڏين، مان تو مان ته 24 ڪلاڪ تنهنجي پيرن ۾ پيو آهيان، پر. پر ڇا؟ اي تنهنجي قبيلي جا ڪتا به ڪي ڏاڍا بي وقوف آهن. پنهنجن پراون ۾ ڪا سڃاڻپ ئي ڪونه اٿن. اڳئين ڀيري به ڪانچ ڦاڙائي ويوس ني. پيار ۾ سڀ ڪجهه سهڻو پوندو آهي رانجها. شڪر ڪر جو پڻهين جهڙو نه آهي، نه ته هو به ڏاڙهي ماري ها. هاڻي وڌي نه مئا. توکي اچڻو آهي ۽ ضرور ايندين. اي هوائي حملا ته بند ڪر، ڪجهه جذبات جو ته خيال ڪر ني. ايندم، سرتي ريت رکي ايندم، ڪلابازيون کائيندو ايندم. بلڪل ايندم، گولي گدامڙي. مان تو هلي لکي در. مان تو ڪمال آهي يار. اڙي ائين ڏيڏر وانگر ڦوڪيو ويٺو ڄڻ کنڊ جو جهاز ٻڏي ويو اٿئي. هڪ دفعو چيم منهنجي طبيعت ٺيڪ ناهي، مان نه هلندس. مان نه هلندس. اڙي او عاشق مستانا، ڏسڻ ۾ ته ماڻهو ٿو اچين، پر الائي ڇو اڄ ٺونشي جهڙو منهن ٿي ويو اٿئي. ڇڏ مسخري. اڙي او سٺن ٻارن وانگر ٻڌ، اٿي هٿ منهن ڌو ۽ ڪپڙا لٽا پائي ته هلون جشن ۾ دير ٿي ٿئي. تون سمجهين ڇو نٿو رانجها؟ دل ته منهنجي به نورا کي ڏسڻ لاء آتي آهي. هن جو خيال من جي اڱڻ ۾ چئني طرف چانڊوڪي ڦهلائي ٿو ڇڏي. مان ان روشنيء ۾ دور دور تائين وهي ويندو آهيان. پر مان توسان نه هلندس. توکي امان ان طرف وڃڻ کان روڪي ڇڏيو آهي. اڙي روڪيو ته بابا مون کي به آ. پر مان سماج جي ديوار ٽوڙي، کڏون، کوٻا ٽپي، عشق جي اڙاهه ۾ ڏيٽا ٽنگ ٽپ، جهوپڙي ۾ جهپو، اتي پهتو آهيان. مان هير سان ملڻ ڪاڻ ان کان وڏي ڀت به ٽپڻ چاهيان ٿو. مون، پر ڇا ڪريان، اڪيلي ويندي ڦڪائي ٿي ٿئي. ڇڏ گيپي يار. اي هيرو جا وفادار دوست، توکي هن هيرو سان هلڻو. هر هر پل پل ان کي نهاريان جنهن تان پنهنجي جندڙي واريان. دل جي تمنا، ڪهڙي تنهنجي دل جي تمنا؟ روز هجن راول سان واتيون پيار ڀريون، قرب سنديون دل جا قرار واريون، اها منهنجي قرب جي دنيا او. جنت بڻجي چڪو جند تنهنجي مٿان. منهنجا مالڪ هي ڇا آهي يار؟ مان چيو يار تون ڪجهه خيال نه ڪرين، مان کي ٿورو جهنگ جو خيال ٿي پيو آهي ني، مان اچان. ٻڌ اچي پئي. اڙي هاڻي ٽر ٽر. اڙي مان ٽران ٿو يار، ڌڪار نه ڏي يار. نورا، تون اچي وئين؟ تون سڏين ۽ مان نه اچان؟ تون ته منهنجي زندگي آهين انور. نورا. پيار جو ناٽڪ هلي رهيو آهي. ڏسو ڇا ٿا کڻو نورا کي. ڀڄي ويا بزدل. انور. نورا، تون جلدي گهر وڃ، ڪٿي ڪا گڙٻڙ نه ٿي پوي. پر تنهنجا هي زخم. تون منهنجو فڪر نه ڪر، تون جلدي گهر وڃ. ها. وڃ گهر. اڙي مان سمجهان ٿو، هي جو هيا ني، هي هيا دلاور جا چمچا، پر آها او جن سن مٿا لايا، اودي ماء ني گانا ئي گايا هوء، وڏا آيا ها سيمسن جا وٽ نورا کي کڻڻ، اري پهرين هي ملبو ته کڻو ني، ڀڄي ويا ني لکي در. بادشاهيء جو خير هجي ڀوتار ننڍا، بندوقا ڀريو بيٺا آهيو، ماتو خير ته آهي ني. بي عزتيء جو سور اهو ئي سمجهي سگهندو، جنهن کي عزت جو احساس هوندو. منهنجي من جي ماجرا تون نه سمجهي سگهندين متيرا. ڀوتار ننڍا، تون ته زوراور بادشاهه آهين، ڪڏهن دائيء کان به پيٽ ڳجهو رهيو آهي. متيري مستاني کي سڀ خبر آهي، پر مان ته توکي مبارڪ ڏيڻ آيو آهيان ني. منهنجي زخمن تي لوڻ نه ٻرڪ متيرا. زخم رسن ڀوتار جي دشمنن کي، مان ته سچ پچ جون مبارڪن ڏيڻ آيو آهيان. تون چوڻ ڇا ٿو چاهين؟ اوهو، ائين ٿوري ٻڌائيندم. اول مٺائي کاراء ته پوء ٻڌايانء. ڀوتار، اهو داء هڻي آيو آهيان، اهو داء هڻي آيو آهيان جو لٺ به مري ۽ نانگ به بچي. نه نه معاف ڪجان ڀوتار، لٺ به بچي ۽ نانگ به مري. صاف صاف ڳالهه ڪر. ڳجهارتن ۾ ڇو ٿو ڳالهائين؟ صفن صفا ڳالهه اها ٿي ڀوتار ته انور ويندو اسپتال ۾ ۽ نورا پهچندي ڀوتار جي حويليء ۾، پوء ته موجان ٿي وينديون موجان. تون ائين نه وڻندين. اڙي اڙي، توبه توبه، مون ڪٽڻ جهڙو مڙس ٿو ماري. مانجي ڳالهه ٻڌ، پوء پاڻ ئي انصاف کڻي ڪجانء. هاڻي بڪ به کڻي. ڀوتار توکي ته خبر آهي ته چغلي چڙيء ساڻ منهنجي پئي ئي ڪانه، سو اهي ئي گس. نوران کي ڀڄائڻ جو الزام لڳايو اٿم انور تي. شاباش! تو واقعي انعام جهڙو ڪم ڪيو آهي. اچ وٺي خرچي. اجي بچي شال، اسان به اتان کائينداسون ٻيو ڪاٿان کائينداسين. اها ٻڌ، اڄ ئي نوران جي ماء کي پٽي پڙهائي مون وٽ وٺي اچ. مان بلڪل ٺيڪ آهيان، تون ڪو به فڪر نه ڪر. تون مون کان ڪجهه لڪائي رهيو آهين انور، مان تنهنجي سڳي ماء نه سهي، پر توکي پٽ ضرور ڪري پاليو اٿم. راتيون جاڳي تنهنجي پر گهور ڪئي اٿم. اوسيئڙا ڪري ڏينهن گذاريا اٿم. تنهنجي اکين مان آيل لڙڪ پنهنجي پلاند ۾ پائي توکي مرڪ جا موتي ڏنا اٿم. اما، منهنجو بار بار تنهنجي پيار جو قرضي آهي. مون پنهنجي وڃايل جنت تنهنجي قدمن ۾ لڌي آهي. منهنجي روح ۾ رات جيان خاموشي آهي انور. ۽ خاموشين ۾ خوف پلبا آهن. اهي خوف جي منهنجي وجود کي پاپي پاڇولن جيان ويڙهي ويا آهن انور. ياد اٿئي اها رات جڏهن مان ڪنوار بني هيس ۽ منهنجو سرتاج منهنجي اکين اڳيان ئي ڦٿڪي ڦٿڪي مري ويو ۽ سندس موڙ سندس ئي رت ۾ رچي ريٽا ٿي ويا هئا. دل ۾ دکندڙ چڻنگ کي هوا نه ڏي اما. جا باهه ڀڙڪي اٿي ته ٻيهر اجهامي نه سگهندي اما. توکي قسم آهي منهنجي پيار جو، سچ سچ ٻڌاء هو ڪير هو؟ منهنجي من کي وسوسا وڪوڙي ويا آهن، جلدي ٻڌاء. اما، پنهنجي پيار جو قسم ڏنو اٿئي ته ٻڌ، مان تنهنجي اجازت کان سواء پرديسين جي وستيء ڏانهن ويو هوس. اتي دلاور ۽ سندس ماڻهو نوران کي کڻڻ جي ڪوشش ڪئي، پر مون سندن ناپاڪ ارادا خاڪ ۾ ملائي ڇڏيا. نوران، نوران آهي ڪير؟ پرديسي وستيء جي هڪ ڇوڪري. تون هن کي ڪيئن سڃاڻين؟ اما، اما، دراصل ڳالهه هن ريت آهي ته. سهڻي آهي. جي، جي اما، اهو رانجهو آهي نه؟ ڇوڪري توکي پسند آهي؟ اما، رانجهي چيو پئي ته. منهنجي سوال جو جواب ڏي، ڇوڪري توکي پسند آهي؟ ڇڏ اما، شرم ٿو اچي. اها ڳالهه آهي. ٺيڪ آ، ڇوڪري جيڪڏهن توکي پسند آهي ته مان خود ئي ٿي سندن مائٽن سان وڃي ڳالهايان، پر هڪڙو شرط آهي. اهو وري ڪهڙو؟ تون ٻيهر پرديسين جي وستيء ڏانهن نه ويندين. چڱو اما، آئون نه ويندس. منهنجي مٺڙي اما. مان توکي ڳوڻ ۾ بند ڪرائي ڪتن وارو ڦٽو ڪندس. تو سڄو ڪم ڦٽائي. معافي ڀوتار معافي. مان خطا وار آهيان. قسم آ مان ڪنهن اجنا شاهه جو. مان جي اٽڪل ڪڏهن ناڪام نه وئي آهي. پر مان ڇا ڪريان. مان کي ڪهڙي خبر ته نوران جي ماء راڻي کان تنهنجي چاچي آهي. تو اها ڳالهه 10 دفعا اڳ ٻڌائي چڪو آهين. چڱو اٿئو جو نوران راڻيء جي ڌيء نڪتي. اهو ئي ته خراب ٿيو ني ڀوتار. چپ ڪيئن ڪريان ڀوتار ننڍا، راڻيء ئي ته ڪم ڦٽايو آهي. پر خير، مان کان به بچي ڪيڏانهن ويندي. ٿورڙي مهلت ڏيو ته ڪراڙيء کي ڪا اندرين هڻان، پوء ويهي ڪم ڏس. ٺيڪ آهي، ڀلي وڃ، پر ياد رک، جيڪڏهن وري ناڪام ٿي موٽين ته تنهنجون ٻوٽيون ڪتن کي کارائي ڇڏيندس. ڀوتار ننڍا، پرواهه ئي نه ڪر، هاڻي ويهي متيري مستاني جا رنگ ڏس. نورا! نورا! تون مون کان ناراض ٿي وئين؟ هل مان توسان نٿي ڳالهايان. ڪيئن نه ڳالهائيندينء؟ مون کان سواء پل به پهر محسوس ڪندينء، ها. وڏو آيو آهي پاڻ کي سهڻو سمجهڻ وارو، هن. اڙي، سهڻو آهيان تڏهن ته شادي ٿي رهي آهي، اها توکي خبر ڪانهي؟ شادي؟ ڪنهن سان؟ آهي هڪ سونهن جي پري. هوندي ڪا ڏائڻ. اڙي ڏسندينء ته سڙي ويندينء. هو به منهنجي لاء بيقرار آهي. منهنجو سڙي آڱوٺو. شڪل ڏٺي اٿئي پنهنجي؟ آئون پنهنجي ته روز پيو ڏسان، پر جلدي تنهنجي به ڏسندس. ڇا مطلب؟ مطلب اهو ته گهوٽ پنهنجي ڪنوار جي شڪل پهرين آئيني ۾ ڏسندو آهي. اي مٿو ڦري ويو اٿئي شايد. مٿو ته لان وقت ڦرندو آهي. اهڙو ٽڪ هڻندوسانء جو ياد رکندينء. ها. تون ڏاڍو خراب آهين. چري، اڄ اسان جي زندگيء جو بيحد اهم ڏينهن آهي. اڄ منهنجي ماء تنهنجي ماء وٽ جهولي ڦهلائڻ ايندي. سو وري ڇو؟ ٻن دلين کي ملائڻ لاء. انور کي مون ماء بنجي پاليو آهي ڀيڻ. سندس خوشيء لاء مان سڀ ڪجهه قربان ڪرڻ لاء تيار آهيان. اڄ سوالي بنجي تنهنجي در تي آئي آهيان. سواليء کي خالي نه موٽائبو آهي ڀيڻ. هي تون ڇا چئي رهي آهين ادي؟ انور جهڙو سلڇڻو ڇوڪرو ڏيهن ۾ ڪو ورلي ملندو. منهنجي نوران جي به اها ئي مرضي آهي. پوء ڀلا مون کي ڪهڙو اعتراض؟ اڄ تو منهنجي من تان وڏي مونجهه لاهي وڌي آهي ڀيڻ. سج چنڊ جي جوڙي آهي. خدا شل ڏکيو ڏينهن نه ڏيکاريندن. هڪڙو منٽ ڀيڻ، مان اچان ٿي. مان تو چغلي چڙيء سان نه مان جي پئي ئي ڪانه، پر راز جي ڳالهه ٻڌائڻ مان پنهنجو فرض سمجهندو آهيان. خير ته آهي ادا متيرا؟ خير ئي ته ڪونهي راڻي ڀيڻ، پر مان ڊڄان ٿو ته ڪاٿي ناراض نه ٿي پوين. ڳجهارتن ۾ نه ڳالهاء، صاف صاف ٻڌاء ڇا ڳالهه آهي؟ توکي ته خبر آهي ته مان. ها ها مون کي خبر آهي، اڳتي چئو. اڳتي اهو چوڻو آهي ته اها شادي ناممڪن آهي. متيرا! ها راڻي ڀيڻ، انور زينت جو ڏير آهي ۽ زينت اها عورت آهي جنهن جي ڪري توکي گهر نيڪالي ملي. نه نه اهو ڪوڙ آهي. ۽ اهو به ڪوڙ آهي ته زينت جي مڙس اڪبر کي قتل ڪرڻ جي الزام ۾ بهادر خان عمر قيد ڪاٽي رهيو آهي. ان سزا جو هو حقدار هو. ۽ تنهنجي گهر نيڪالي جو ذميدار ڪير هو؟ گهر نيڪالي؟ زينت کي شايد اها خبر به ناهي ته نورا ان شخص جي ڌيء آهي، جنهن شاديء جي پهرين رات سندس سهاڳ لٽيو هو. اڪبر زينت جو مڙس آهي. يا خدا! مهتراڻي ڀيڻ، هاڻي تون ئي کڻي ٻڌاء ته جنهن شاديء ۾ نه هيڏا رولا هجن، اها شادي ڪيئن ٿي سگهندي؟ تون سچ ٿو چئين متيرا، اها شادي برابر نه ٿي سگهندي. توکي ته خبر آهي ته متيرو مستانو ته پيدا ئي خلق جي خدمت لاء ٿيو آهي. توکي خبر آهي ته مان جي چوگلي چڙهي سان ته پئي ئي ڪانه. ڏاڏن ڏيرن دا ته پوء مان پڪ سمجهان ڀيڻ، مان هاڻي ٿي وڃي انور کي خوشخبري ٻڌايان. ٻچڙو ٻڌي ڪيڏو نه خوش ٿيندو. هاڻي اها شادي نه ٿيندي. نه ٿيندي؟ پر مون چيو نه ته اها شادي ناممڪن آهي. پر آخر ڇو؟ ان لاء ته نفرت تي بيٺل رشتا گهڻي دير قائم نه. مون تنهنجو مطلب نه سمجهيو ڀيڻ. ٻڌڻ چاهين ٿي ته ٻڌ. تنهنجي ڪري ئي منهنجي مڙس مون کي گهر مان لوڌي ڪڍيو هو ۽ شايد تون اهو ٻڌي به حيران ٿي. ته منهنجو مڙس ئي تنهنجي ور جو قاتل آهي. بهادر خان؟ ها بهادر خان. نورا بهادر خان جي ڌيء آهي. ڇا تون اهو برداشت ڪري سگهندينء ته پنهنجي سهاڳ جي قاتل جي ڌيء کي پنهنجي نونهن بڻائي گهر وٺي وڃين؟ ماضيء اسان ٻنهي کي گهاو ڏنا آهن، ذم زهر ڀريو آهي، اسان ٻئي مظلوم آهيون، ساڳئي سماج جو. هر هنڌ ائين عزت لٽائيندا وتنداسين ته آخر دنيا سامهون ڪيئن ڪنڌ. وقت نه آهي. اسان کي اهو معاملو ڀوتار دلاور خان تائين پهچائڻ گهرجي. هو پاڻ ئي انور کي گهرائي سيکت ڏيندو. اها به سٺي صلاح آهي. اسان کي دلاور خان ڏانهن دانهين هلڻ گهرجي. ها ها سائين. تون فڪر نه ڪر. مون کي پنهنجي تربيت تي پورو پورو ڀروسو آهي. محبت نفرتن جا زخم ڀري ڇڏيندي آهي. جيڪڏهن تو منهنجي التجا قبول نه ڪئي ته نورا ۽ انور جون دليون ٽٽي پونديون ۽ جڏهن دليون ٽٽي پونديون آهن، زندگي زنجير بڻجي ويندي آهي. زينت ڀيڻ! مان توکي مجبور نٿي ڪري سگهان ڀيڻ. جيڪڏهن تنهنجي اها ئي مرضي آهي ته پوء ائين ئي ٿيندو. ترس ادي. نوران، او نوران ڌيء! چڱو ڀيڻ. ترس زينت. ڇا نوران کي منڊي پارائڻ هلي ويندينء؟ جي. جندڙي تو تان گهوريان، جندڙي تو تان گهوريان، مان ته ٿيان نثار، ڇلا توکي ڀانيان، ٿي دل جو قرار، ڇلا توکي ڀانيان، ٿي دل جو قرار، جندڙي تو تان گهوريان. ٿيو نه چمان ٿي تنهنجي مهرباني، تون ئي ملايو مون سان منهنجو دلبر جاني. ڇو نه چمان توکي تنهنجي مهرباني، تون ئي ملايو مون سان منهنجو دلبر جاني. محب مليا مون کي وس ۾ نه آيا، ڀاڳن واري ڇو نه پاڻ کي ڀايان. محب مليا مون کي وس ۾ نه آيا، ڀاڳن واري ڇو نه پاڻ کي ڀايان. هاڻي خزان لڳي بهار، جندڙي تو تان گهوريان، مان تو تان ٿيان نثار، ڇلا توکي ڀانيان، ٿئي دل جو قرار، ڇلا توکي ڀانيان، ٿئي دل جو قرار، جندڙي تو تان گهوريان. ٿينديون سڄڻ ساڻ رمزن جون ڀاتيون، گذارينداسين جاڳي اکين ۾ راتيون. ٿينديون سڄڻ ساڻ رمزن جون ڀاتيون، گذارينداسين جاڳي اکين ۾ راتيون. سوچي هينئر کان چڙهي ٿو خمار، جندڙي تو تان گهوريان، مان تو تان ٿيان نثار، ڇلا توکي ڀانيان، ٿئي دل جو قرار، ڇلا توکي ڀانيان، ٿئي دل جو قرار، جندڙي تو تان گهوريان. توکي ته خبر آ ڀوتار ننڍا، چوگلي چڙي سان منهنجي پئي ڪانه. ڳالهه پڌر پٽ پئي آهي. انور ۽ نوران جو مڱڻو اصل ٿيڻ وارو هو ته مٿان اچي ڪڙڪيو متيرو مستانو. مهاراڻيء کي فقط ايترو چيو ته زينت جي مڙس سبب ئي کيس گهر نيڪالي ملي هئي. باقي ڪم پاڻهي ئي ٿي ويو. ته پوء نوران جو ڇا خيال آهي؟ ڀوتار ننڍا، ڇڏ نوران جي خيالن کي. ماٺڙي ڪري راڻيء کان پنهنجو حق وڃي گهر ۽ نوران کي پنهنجي حويليء جي سونهن بناء. اي اوهو ته صاحب ناراض آهي. مان چيو ته ايڏو سهڻو ته ناهين جيڏو جتائين ٿو. ۽ تون ڪوهه قاف جي پري آهين نه؟ ماٺ ڪر ڏندري ڪٿي جي. دير ڇو ڪئي؟ ٻڌائين، هي ڏس، ڪجهه سمجهي؟ اڇا ته اها ڳالهه آهي، اسان کي ته اڳ ۾ ئي خبر هئي. خبر هئي، وڏو آيو آهي خبر وارو. اڇا، ترس، شادي ٿيڻ ڏي ته پوء پڇندومانء خبر، ها. هاء الله، ڇڏ مون کي. وري مستي ڪندينء؟ نه بابا نه، منهنجي توبه. هل، معاف ڪيومانء. ڇا ياد ڪندين ڪنهن رئيس سان؟ شڪي شڪي شڪي. هل هل، شرير ڪٿي جي. انور، انور پٽ، توکي ته خبر آهي ته مان جي چغلي چڙيء سان ته پئي ئي ڪانه. پر تون پنهنجو ٻچو آهين ني، ان لاء ڪا ڳالهه دل ۾ سانڍي ئي نٿو سگهان. ڇو چاچا، خير ته آهي؟ خير ئي ته ڪونهي پٽ، جنهن سان تون لانوان لهڻ جا خواب پيو ڏسين نه، سا تنهنجي ڀاء اڪبر جي قاتل بهادر خان جي ڌيء اٿئي. چاچا، تون هي ڇا چئي رهيو آهين؟ بس ٻچا، مان پنهنجو فرض پورو ڪيو. هاڻي جي اعتبار نه هجئي ته پنهنجي نوران کان ئي کڻي پڇي ڏسجان. چڱو، هاڻي مان هلان ٿو. نه نه، ائين نه ٿيندو. ائين هرگز نه ٿيندو. اڄ ڪيتري عرصي کان پوء هن گهر ۾ ٻيهر خوشي موٽي آئي آهي. شاديء جا هي وڳا مون وڏي آس سان سانڍي رکيا هئا. سياڻ تنهنجي ڪنوار پائيندي. منهنجي اڱڻ تي هڪ دفعو وري سريلا سهرا گونجندا، شرنايون وڄنديون، منهنجو ٻچڙو گهوٽ ٿيندو. هٿن ۾ ميندي لائي، ڪرائيء ۾ ڳاڙهو ڳانو ٻڌي، جڏهن ٻانهن لوڏي هلندو ته منهنجي دل مان دعائون دعائون نڪرنديون. اما! نوران جهڙي سلڇڻي ڌيء هن گهر ۾ ايندي ته منهنجي ڪلهن تان وڏو بار لهي پوندو. مان تنهنجي دل ٽوڙڻ نٿو چاهيان اما. تون خوشين جي خوابن ۾ ايترو ته محو آهين جو مان توکي حقيقتن جي بيابان ڏانهن سڏيندي به شرمسار ٿو ٿيان. انور، هي تون ڇا چئي رهيو آهين؟ اهو، جنهن کي چوندي منهنجي دل چيرجي ڇيهون ڇيهون ٿي ويندي. روح رڙي اٿندو ۽ پيار پڇتاء بنجي ويندو. منهنجي محبت سڏڪي سڏڪي هميشه لاء سمهي پوندي ۽ دور دور تائين اوندهه انڌوڪار ڇانئجي ويندو. خوشيء جي موقعي تي اهڙيون ڳالهيون نه ڪبيون آهن. ٻڌائين ڇو نه ٿو؟ ڇا ڳالهه آهي؟ سوال مون کي پڇڻو آهي. جواب زبان سان نه ڏئي سگهين ته منهن موڙي ڇڏجانء. مان تنهنجين اکين ۾ درد جو داستان پڙهڻ نه ٿو چاهيان. تون ڄاڻين ٿي ته نورا بهادر خان جي ڌيء آهي. ها، مان ڄاڻان ٿي. ته پوء هيء شادي هرگز نه ٿيندي. هيء شادي ضرور ٿيندي. نورا منهنجي ڀاء جي قاتل جي ڌيء آهي. قتل بهادر خان ڪيو هو. نورا جي پيء شادي رات تنهنجو گهوٽ ڪٺو هو. پيء جي گناهن جي سزا ڌيء کي ملي، اهو ڪٿان جو انصاف آهي؟ انتقام جي آگ انصاف. انصاف جا قاتل انسان نه، وحشي جانور هوندا آهن. مون پنهنجي محبت کي پنهنجي غيرت تي قربان ڪري ڇڏڻ جو فيصلو ڪيو آهي امان. پنهنجي خوشين جا خوني ٻين جي آسن ۽ اميدن کي اجهائي به ڄاڻين. جيڪڏهن تو وٽ غيرت جو اهو معيار آهي ته ظالم پيء جي سزا سندس معصوم ۽ بيگناهه ڌيء کي ملي ته پوء مان پرورش تي پشيمان آهيان. ادا منهنجو خون هو. هو منهنجو دوست، غمخوار ۽ منهنجو ڀاء هو. رت دانگيء تي به ورندو آهي. تون سندس رت هجين ها ته اڄ پراون وانگر بي اکرا بيهين ها. امان! امان! امان، تون ڪهڙي ماء آهين امان؟ پٽ زندگيء ۾ پهريون دفعو تو زبان کولي دل کولي تو ڪڇڻ ڏينهن امان. انور، منهنجا ٻچا، منهنجا ٻچا. امان، مون کي معاف ڪج امان، مون کي معاف ڪج امان. مان واقعي ٿوري دير لاء ڀٽڪي چڪو هوس. مون کي معاف ڪج امان. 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 منهنجا ٻچا. امان. آئون وعدو ٿو ڪيان امان، ٻيهر ارڏائي نه ڪندومان. آئون شادي ڪندس. آئون نورا سان شادي ڪندس امان، آئون نورا سان شادي ڪندس. اها شادي هرگز نه ٿيندي. نورا منهنجي سئوٽ آهي ۽ منهنجي غيرت اهو برداشت نه ڪندي. تون اهڙي ماڻهو سان لانء لهي، جنهن جي ڀاء ۽ ڀاڄائي سبب منهنجو چاچو عمر قيد ڪاٽي رهيو آهي. نورا جي شادي انور سان ٿي. اها ناممڪن آهي. توهان ماڻهن عزت ۽ غيرت کي آخر ڇا سمجهيو آهي؟ مٽيء جو هڪ رانديڪو، جنهن کي جڏهن چاهيو ڀڃي ڀورا ڀورا ڪري ڇڏيو. توهان جي غيرت ان وقت ڪيڏانهن هلي ويندي آهي، جڏهن معصوم پورنيائن جون لڄون لٽيندا آهيو. ڪمزور انسانن جي چوڌاري ڪاري ڪوٽ کڙا ڪري سندن لاچاري عزت ڪڏيندا آهيو. بندوق جي سهاري بهادر ۽ بيباڪ ڪنڌ. ڪو هنڌ آهي. تنهنجي چاچي جي غيرت ان وقت ڪيڏانهن وئي هئي، جڏهن هن مون کي بي سهارو سمجهي گهر ڌڪا ڏئي ڪڍيو هو. سندس شرم ان وقت ڪيڏانهن وئي هئي، جڏهن هن شاديء رات هڪ بي گناهه جو خون ڪري سندس ڪنوار کي جيئري موت جو منهن ڏئي ڇڏيو هو. اڄ تون اسان جو همدرد ٿي ته آيو آهين، پر ڇا تون منهنجو زينت سندس سهاڳ بڻائي ڏيندين؟ انور ۽ نوران کي خوشين جا موتي ڏئي سگهندين؟ تنهنجو دماغ خراب ٿي ويو آهي ڪراڙي. ۽ مريضن جو علاج ڪرڻ به ايندو آهي. تون تمام جلد پنهنجي اکين سان ڏسندين. هي هڪ ماء جو فيصلو آهي. قسم آ پنهنجي بيعزتي جي بدلي وٺڻ جي لاء تڙپي رهيو آهيان. منهنجي هضم ٿي ويندو. ڀوتارا قسم اٿئي خدا جو اهڙو ڪم نه ڪجان ڪٿان ڪٿي هلي پڇتائڻو پوي. اڙي ايڏا مڇر بيٺا آهيو مان کي ماري به ڇڏيائين به ڪونه. اڙي گهوڙا ري، اڙي گهوڙا ري. مان کي ڏاڍي گڏ ڪڍي اٿن مان کي ڀڃي ڇڏيو گهوڙا. مان انور جي شادي جو جوڙو سندس ڪفن بڻائي ڇڏيندس. مان هن جو خون ڪري ڇڏيندس. ڀوتار، ڀوتار اهي ڳالهيون نه ڪر. اهي ڳالهيون منهنجي چاچي بهادر خان به ڪيون هيون. منهنجي چاچي جو رت پي ڇڏيندس. توکي شڪاري ڪتا وٺيندس. چاچو الائي ڪهڙي حال ۾ هوندو. بهادر خان، اڄ تنهنجي قيد جا ڏينهن پورا ٿيا. اختياري وارن تنهنجي سٺي چال سبب تنهنجي سزا گهٽائڻ جو فيصلو ڪيو آهي. هاڻ تون بلڪل آزاد آهين. بهادر خان، آزادي هر انسان جو پيدائشي حق آهي. پر آزادي ۽ ڇڙواڳيء ۾ تمام گهڻو فرق آهي. قانون جي عزت ۽ ان جو احترام ڪرڻ هر شهري جو فرض آهي. مون کي اميد آهي تون پنهنجي زندگي جو آغاز ڪندي پاڻ کي هڪ سٺو شهري ۽ انسان ثابت ڪندين. هاڻ تون وڃي سگهين ٿو. خدا حافظ. اوهان جي چوڻ سان ڇا ٿو ٿئي چاچا؟ ٿيندو اهو ئي جو نوران چاهيندي. نوران منهنجي ڌيء آهي. نوران انور جي محبوبه آهي. منهنجي غيرت کي نه للڪار دلاور نڙيء تائين نه پهچي سگهن. ان کان اڳ جو تنهنجي غيرت جاڳي چاچا، نوران انور جي ٻانهن جي. وڍ ۾ ويهه نه ڀر، منهنجي گهاو گهاو کي گهرو نه ڪر. اڄ کان گهڻو اڳ اڪبر اها همت ڪئي هئي ته مون سندس سيج کي. اڄ وري منهنجي عزت تي حرف آيو آهي. اڄ وري منهنجي غيرت کي للڪاريو ويو آهي. تنهنجا هٿ ڏڪي رهيا آهن چاچا. مون کي ڏي اها بندوق. اها ونگار اڄ دلاور خان وهندو. مون کي بزدليء جو طعنو نه ڏي دلاور. منهنجي اڳيان آٺي پري ٿي. ڀل ته اڄ دنيا ڏسي ته بهادر خان مهل جو مڙس هو. اڄ مون کي ڪا به ديوار روڪي نٿي سگهي. منهنجي اڳيان جو به ايندو، مٽيء جي مشڪ ٿي ويندو. منهنجي ڌيء ڪاٿي آ؟ تنهنجي ڌيء؟ مولوي صاحب هاڻي بسم الله ڪري نڪاح پڙهو. ٻيو مون به ته اهو ٿي چيو ني ته جلدي ڪريو ڪٿي دلاور خان ڪا حرڪت نه ڪري وجهي. اهو نه. شاباش! هاڻ توهان ٻاهر ويهي پهرو ڏيو. جو سامهون اچي تنهن کي گولي سان اڏائي ڇڏيو. حاضر ڀوتار. اڄوڪي رات اسان جي فتح ۽ ڪامراني جي رات آهي. اڄوڪي رات شراب شباب جي رات آهي. اڄوڪي رات دلاور جي ڪامراني جي رات آهي. پري ٿي، پري ٿي مون کان. تون انسان نه حيوان آهين. وحشي، ڪميڻا، شيطان. مان ڇا ٿو آهيان نوران؟ اڄ رات تنهنجي جوان جسم جي خوشبو منهنجي ساهه ۾ سمائجي ويندي. دور ٿي، مان چوان ٿي دور ٿي. دروازو کوليو، دروازو کوليو. آ! آ! تون هڪ ڪمزور عورت آهين نوران. مان تنهنجي غرور کي مردي مات ڪندس. بي حيا، بي شرم. هاڻ توکي ڪير بچائيندو؟ دلاور! دلاور! اڄ مان تنهنجي گدا بنجي آهيان. توکي هتي تنهنجو ماس ڇڪي آيو آهيان. ها، دل وارا سپريء تي کڻي گهمندا آهن. نورا، نورا منهنجي سئوٽ آهي. نورا منهنجي ڌيء آهي. منهنجي عزت، آبرو، مان ۽ شان آهي. تو منهنجي عزت ۾ هٿ وڌا آهن دلاور، تو منهنجي غيرت کي للڪاريو آهي. مان اهو ئي ڪري رهيو آهيان جو تو مون کي سيکاريو. مون کي دنيا جي ڪا طاقت روڪي نٿي سگهي. خاموش بدزبان! اڳتي نه وڌجانء پوڙها. اڄ تائين تو اهو ئي ڪيو جو تو چاهيو. هاڻي مان اهو ئي ڪندس جو مان ٿو چاهيان. خيريت چاهين ٿو ته موٽي وڃ. زبان بند رک بي حيا! ان کان اڳ جو تنهنجا ناپاڪ هٿ منهنجي نياڻيء تائين پهچن، مان توکي هميشه هميشه لاء ختم ڪري ڇڏيندس. بي غيرت! توکي جيئڻ جو ڪو به حق نه آهي. بابا. مان تنهنجي آڏو شرمسار آهيان ڌيء. مان ڪهڙو بدنصيب پيء آهيان، جنهن پنهنجي اڪيلي ڌيء کي ڪڏهن پيء جو پيار نه ڏنو. مان توسان نظرون ملائڻ جي قابل ناهيان نوران. واڍو ئي آهيان. بابا. لالا، هي ڇا ٿي ويو؟ نوران! ڌيء، تون ٺيڪ ته آهين نه؟ هي تو ڇا ڪيو بهادر؟ مون اهو ئي ڪيو جو هر غيرتمند پيء کي ڪرڻ کپي. تنهنجي غيرت ڏاڍي دير سان جاڳي بهادر. تو منهنجي زندگي ته خاڪ ۾ ملائي ڇڏي، پر نوران کي به ڪڏهن پيء جو پيار نه ڏنو. وڌيڪ نه چئو راڻي، مان دل جي گهراين تائين گهايل آهيان. شايد قسمت کي اهو ئي منظور هو. عرصي جي انتظار کان پوء آء تڏهن به هڪ خونيء جي روپ ۾. منهنجي اها ئي سزا آهي راڻي. اڄ مون ڌيء جي عزت بچائي پنهنجا سڀ گناهه ڌوئي ڇڏيا آهن. اڄ مون پنهنجو فرض پورو ڪيو آهي. زندگيء جا قافلا هڪ دفعو ٻيهر وقت جي رڻ ۾ سفر سنڀيا آهن. انسپيڪٽر صاحب، مون هڪ سٺو شهري ٿيڻ ٿي چاهيو، پر حالتن مون کي ٻيهر ڏوهاري بڻائي ڇڏيو. شايد منهنجي هيء قرباني ايندڙ نسلن کي سک ۽ آرام نصيب ڪري. مان تنهنجو ڏوهاري آهيان راڻي، مون کي معاف ڪج. مان تنهنجو ڏوهاري آهيان زينت، تون مون کي معاف ڪج. منهنجي ڌيء، دل سدا سکيا رهو. آباد رهو. ڀلي مان توکي پنهنجي سيني سان.